چره سختیأنٚ موقع تره قایمأ کونی؟ ای خوداوند، چره دور ایسه‌یی؟ چره سختیأنٚ موقع تره قایمأ کونی؟ شرورٚ آدمأن غرورٚ مره فقیرأنَ اذیت و آزار کونیدی. ببه کی گیریفتارٚ خوشأنٚ شومٚ نقشه‌یأن بیبید. چونکی شرورٚ آدم خو نفسٚ خوأسته‌یأنَ ایفتخار کونه و اونی کی حرصٚ مال و منالَ دأره، خوداوندَ کفر و ناسزا گه. شرورٚ آدم غرورٚ مره گه، خودا وازخوأست نوکونه. اصلاً اونی فیکر و ذکر انه کی خودا وجود نأره. خو بدٚ کرده‌کارأنٚ میأن همیشه موفقه. تی داوریأن اونٚ درکٚ جا پیله‌تره. تومامٚ خو دوشمنأنَ رخشنٚ گیره. خو دیلٚ دورونی گه هیوخت هیچی نتأنه می جا سر مرَ تکان بده و پوشت در پوشت بلا جا دور ایسم. اونی دهن پور جٚه نیفرین، دوزٚ کلک و ستم. اونی زبانٚ جیر فیتنه و شرارت لانه دره. دیاتی آدمأنٚ ره کمین کونه. بزین خلوتٚ جا جیگایأنٚ میأن بیگونایأنَ کوشه. جیگا خوره و خو تومه‌یَ پأیه. درنده شیرٚ مأنستن دارٚ درختأنٚ دورونی کمین کونه. رأ فأیسه تا کی فقیرأنَ شکار بوکونه. فقیرأنَ به دام تأوده و گیرفتارَ کونه. اونٚ قربانیأن له و لورده بیدی، نتأنیدی خوشأنٚ پا سر بیسید و اونٚ زور و قوتٚ وسی کفیدی. خو دیلٚ دورونی گه خودا مرَ جٚه یاد ببرده و خو دیمَ بیگیفته دره و هیوخت نیدینه. خوداوندا، ویریز. خودایا، تی دسَ درازَ کون. ستمکشٚ آدمأنَ جٚه تی خاطر نبر. چره شرورٚ آدم خودایَ کوجه دأنه دینه؟ چره خو دیلٚ دورونی وسی بگه خودا وازخوأست نوکونه؟ ولی خودایا، تو دینی، فیتنه و غم و غورصه‌یَ فندیری کی تی دسٚ امرأ مجازات بوکونی. بیچاره‌یأن خوشأنَ به تی دس ایسپأریدی. تو یتیمأنٚ یاوری. شرورٚ آدمأن و بدکارأنٚ بالأنَ بشکن. اوشأنٚ شرورٚ کارأنٚ وسی وازخوأست بوکون، تا کی اثری جٚه او کرده‌کارأن باقی نمأنه. خوداوند پادشاه ایسه تا ابد. قومأنی کی خودایَ قوبیل نأریدی، اونٚ سرزمینٚ جا جٚه بین شیدی. خوداوندا، تو ستمکشٚ آدمأنٚ دیلٚ ناجه‌یَ برآورده کونی. اوشأنَ قوتٚ قلب دیهی و اوشأنٚ گبأنَ گوش کونی. تو به دادٚ یتیمأن و مظلومأن فأرسی، تا اینسانی کی خاکٚ جا ایسه، د نتأنه کسی‌یَ بترسأنه.